مالا للفطين. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. يا منازل قريت بيابس العلم وكاظمة جنانا للقطين. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. يا عهدت بيا وكنت رخي بال أحادث من حديث ذي شجون. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. أندى ما ناب دور نيرات يقر العين خدن من تنين. يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. وصرع صرخد قلنا نياما فما يقضان في داجي جنوني. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي, إلهي توبة قبل المنون. فنصبح أم موسى من فراغ وقد كنا على طيب القرون. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. وخلنا والظنون لها غرور مسلمة من الدهر الخطون. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. وما كذب الزمان بأن أتانا ونحن ذو اغترار بالحجون. يا إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل المنون. وكان الدهر يرمينا سياما فأفنى ذاك عادته قرون. يا إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل المنون. وكنت أروم عتب الدهر حتى أيست بذاك من علم اليقين. يا إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل المنون. أتدايلني الأماكن لا أنيس سوى شدر الحمام على الغصون. يا إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل المنون. ودع لنا قد واعد أن تسلي فؤادي أو أراها عن الهنين. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. وتسخر بي لبوس واضطرار وما عنت بلا زادت سجوني. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي توبة قبل المنون. وقد أفنى لعل العمر من Oh.
فليعتزل بسنة الله ما هنا
ngir su tabbi ñoo mata adi dal tu doon jangam to mata sama jangam da di won wé mata ana no xone salami ina ya baum kala jida on sama yo des ke takkon ina nam doro kala na lo on wadi ñu ko khairul anami wota si kudu kay dolli men la la ko dokal ciernu men wota si kudu kay balli men dal dum ko golal ciernu men tan kole fulu jul gol yimbi men sama hal jul intihami ko dungu men te jannata ko jundane su gol ma ma wel tay kam jugol taw madina nge ir ndaw gol ci beddi mu dal innal ma la ila tamimi ma ya ya amman ma saya wal dar sala ya amman ma saya wal Tagore,
ndewni hen alma mebe en ndewni hen serande meden hohobe men andube meden jodube do fa tabarakallahu sataysura fa en ginnama do benni rewate hen rewnate hen ko hol andinde en surafa en sayyid cheikh umar futi radiyallahu ta'ala anhu بسم الله نندو تيم محمد المكي نندو صحنا رقيه تار نندو هنا تيم ادم سو اي بسم الله مبي اون تشال مينا اون بورا ما اي اند سيد الشيخ عمر الفوتي رضي الله تعالى عنه تيرنا ميدن خليفه ميدن المامي ميدن غاندو من مودي من تيرنا عبد الله بامو تيرنا احمد فورفون نندو هنا جوبه دي ميدن chairman gando men mawni men mo ganduba koy andude senegal hande ditte chairman mahmoudou dem so tawi en chalmini beedo en chalmini dem fa tabarakallahu jamma ko woddi jidden andude ko ko woni jamma o e holko rendini en do henne e jamma jamma o ko jamma galado allah sallallahu alaihi wasallam mawbe be ko tampanno e meden fof ko yo en ngandu nelaɗo sallallahu alaihi wasallam fof ko yo en jid nelaɗo allah sallallahu alaihi wasallam ceerno men ceerno mahmoudou dem hanki waɗi hen yewtere fottam lamire ceerno abdallah kan mbi kam naane o wi yewtere nde weli kono musimo hen ko darabi Allah adi weltorade nelaɗo yamiri en yo en beltoro nelaɗo on bi fadlillahi wa bi rahmatihi fa bi zalika falyafrah an muhammad wi umma aisha o wi sonno nelaɗo wonko ustanno e ko haala ka allah nelimo yo yettiɗiɓe ɓe oo ustanno hen koɗum wi o wi mbiyaɗo yo wi kay hankadi ko yo kontine haala ta kono hay wi o woppata Allah wi Muhammadu wi yimɓe ɓe ɗal Allah ngal e yurmede mum nde yoɓe beltoro ɗumɗon hol yon Muhammad sallallahu alayhi wa sallam kanko woni fof lillahi wa rahmati ene laɓɓina ɗum ene feññina ɗum wa ma arsalnaka illa rahmatan lil alamin Muhammadu min neldani an so wonaka a yurmede wonande pinde ɗe ko heɓa fof e moƴƴere aduna e laakara koɓe makko ɗo henne woni jamal mo tagiraɗa sababude muɗum kala ko keɓɗa e moƴƴere ko kañum woni sababu ceerno mahmoudou o addi hanki hadis o kono ko adi eɗen gadda on ɗon shahide gaddeten taw ko holko woni finde wonde ne tagiraɗen ko sababude makko e hadis mo gadduɗa ko cellumi صحيح الاسناد حديث هو حبرتم كبير عبد الرحمن بن زيد بن اسلم عن ابيه عن جده رضي الله عنه عن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لما اقترف آدم الخطيئة قال يا رب أسألك بمحمد لما غفرت لي فقال الله يا آدم وكيف عرفت محمدا ولم أخلقه بعد قال يا رب إنك لما خلقتني بيدك ونفخت في من روحك رفعت رأسي ورأيت على قوائم العرش مكتوبا لا إله إلا الله محمد رسول الله فعلمت أنك لم تضف إلى اسمك إلى أحد الخلق إليك فقال يا آدم صدقت
إنه لأحب الخلق إلي وإذا سألت لي بحقه فقد غفرت لك ولولا محمد لم حديث أولى مقالة عمر بن الخطاب رضي الله تعالى عنه كم حال حديثه من جلال الشكل صلى الله عليه وسلم بي ده آدم فتكتي قوفل ملوفي قل أوي جوما من ياغل ما مصف حق محمد يا يابون الله يمو آدم قلنا نغدل محمد تمي تقال محمد أوي جوما من ده تقل آب جوما بقى أمروك ما أوي بوي ليه مجلد على العرس جيم لمن دابك ولا إله إلا الله محمد رسول الله قلوا من أن الله فتا إنده إندما فتك أتاك ونستا إنده إندما رسولنا مقول رأيك تقرم الله يوم آدم أبوه تاودي أن يأخر ما أمني سبو محمد جميعك ما سبو سوانان محمد بتاكتا وحديث محمد الأقوى صحيح الإسناد هاي سوان يد جوبي أن داري إتتا حديث أبوتي لو نشأتنا أبانا بالنور ربنا بالعالمين مرنا وسلينا بيا يا إلهي ونزلنا أبدا أنا مهمنا ومكار في الخدا
شاهده وإنه إذ أراد الله نشأتنا أبان من نوره نورا عليه سيدي هاشم وقت من جنة تبارك الله يا الله دي كل دي إن صف دي إن فيني دي إنو أنور مكو أنور أنور مغمد أمر كيولي أنور وين ما نام آدم أكوانا آدم كون دل كفية أنور للا إن صلى الله عليه وسلم ما إن غري إبنيه إجواته ترى محمود هنك جميلني أن هلقوا وني أهل البيت قلنا نغني تل أهلنا نجدر تل أهلنا فقدل فقد دي أهل البيت حق الدنيا da tawno satawi ali yidi hebde welle nela nabi sallallahu alaihi wasallam ko yidi kebi tabi la as'alukum alayhi ajran illa almawaddata fil qurba minam da ci on min muhammad o do dine tamperam le tam mi e dine de de do tadere de do hebe ci di do tawla ko di mi a ahlu makka o do ci haaji lo way du ci ne محمد أبو إمام تونس وعلي أمسند إمام أحمد وعلي الطبراني حديث أوردون كان أبوري للي تبو زيد بن أحمد يبني هيك ياسد كيوني زيد بن أحمد كل ما لازم يكون هاي الصبر سيدنا علي الحاجة وجاد بن عبد الله علي الحاجة حديث أبو سعيد الخدري حالي حديث قلن لي تبني زيد بن أرقم قبضت قال إلي يزيد بن حيان وقع إلي حسين بن صبرا وقع إلي عبد المسلم فبعد أن أرقم زيد بن أرقم رأسه وليل أموني سيدنا صبرك لي يا زيد رأي رسول الله والله غصب معهم وصليت قلبه من الحج ملت خيرا كثيرا ما الذي سليته منه زيد قال إذا أنا أنبوذ من أين لا دولة أو يجيب أويا أو يجوني تقضى أويا أوي أيا ذا بقصي هذا هنا أوي حفظ من هنا كما هاي أوي مبيد جلبانا أوي ميدوري لا يومنا جيت بكير ونسي كثيرا ما أعيه منه صلى الله عليه وسلم كان فتالا من جلبي فلا من جلبي وفتاولي وبيدنا قام رسول الله صلى الله عليه وسلم فينا خطيبا ذات يوم في موضع دعا خطبة بين مكة والمدينة فحمد الله وأثنى عليه ووعظ وذكر قال ثم أما بعد ألا أيها الناس فإنما أنا بشر يوسف أن يأتيني رسول ربي فأجيبه أنا تارك فيكم ثقلين كتاب الله فيه النور والهدى
Allah ay jibe rayma du ko etuma be do ma e jendo gas sadaqa mo ala haaja ni mo tande ko andi tan sadaqa walani o be ko ko de ko rali ya ko de sahaba de waaw be qur'an e zaman de la de la ni sadaqa jatt qur'an e te ni ko o be du ta Abdullah ibn Mas'ud ko mo al jabal zeyd ibn كم أبيت كعب دينار وبيد حياة وتجيب كعب أمرني ربي أن أقرأ عليك من يوم الذين كفروا ولا أحدثك يسرك الكبير فقال وسمعنا يا الذين قال وسمعك كل ما وبيد وي أكيد وجدت أبيت كعب كعب صلى الله عليه وسلم
عوسة بالعين غير ويا
What you go with the one you have in the control of the dust, and you got
قبل المنون آه
كنت أروم عتب الدهر حتى أيست بذاك من علم اليقين. يا إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل المنون. يا تداول الأماكن لا أنيس سوى شدو الحمام على الغصون. يا إلهي